അസ്സലാമു അലൈക്കും. ഞാൻ മുഹമ്മദ് റഷാദ്. ഞാൻ അറബിയിൽ പഠിക്കുന്നു. ബക്കറ സൂറത്തിൽ 284 ആയത്ത് മുതൽ 286 ആയത്ത് വരെയാണ് ഇവിടെ എഴുതാൻ പോകുന്നത്. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്താനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ആമനർ റസൂലു ബിമാ ഉൻസില ഇലൈഹി മിർ റബ്ബിഹി والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر